اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ محترم جناب، ایک ٹاپک ہے ہمارے پاس کہ خودی کیا ہے۔ تو یہ بہت بڑا ٹاپک ہے، ایک چھوٹا ٹاپک نہیں ہے۔ تو جو ہمیں سمجھ آیا ہے وہ علامہ اقبال سرکار کی شاعری کے حوالے سے، خودی ایک جوہر نوری ہے۔ جوہر نوری یعنی وہی نقطہ۔ تو جب وہ نقطہ بڑھتا ہے تو وہ پوری کائنات بن جاتا ہے، پھر جب نقطہ سکڑتا ہے تو پھر وہ، جب خود ہی جو ہے وہ خود شناسی ہے، یعنی اپنے آپ کی پہچان۔ جب تک بندہ اپنے آپ کی پہچان نہیں کرتا، وہ اس کو نفس کی پہچان نہیں ہوتی۔ اب جھوٹے امام مہدی کے بھی نعرے لگانے والے ہیں، جھوٹ بول رہے ہیں۔ یہ ایک ایسا، ہم نے جو اپنی تحقیق کی ہے، ہم نے اس تحقیق کے اندر یہ لکھا ہے کہ یہی موجودہ دور جو ہے، یہ ڈیموکریسی جو ہے، جو ہم سب مان رہے ہیں، یہ دجال کا فتنہ ہے، یہی دجال کا فتنہ ہے۔ دجال کوئی اور آئے گا نہیں، دجال آ چکا ہے۔ ہم نے انسان کی بیداری کے لیے یہ پروگرامز دیے ہیں کہ ایک علامہ اقبال سرکار فرماتے ہیں کہ جو آپ کے مہدی ہوں گے، امام مہدی ہوں گے، تو ان کے لیے ہمارے علامہ اقبال سرکار نے جس شاعری سے سمجھایا ہے، تو وہ فرماتے ہیں کہ ہے وہی تیرے زمانے کا امام برحق، ہے وہی تیرے زمانے کا امام برحق، جو تجھے حاضر و موجود سے بیزار کرے۔ موت کے آئینے میں دکھا کر رخ دوست، زندگی اور بھی تیرے لیے دشوار کرے۔ ایک یہ انہوں نے ڈیفینیشن دی ہے۔ دوسری جگہ پہ یوں بھی فرمایا ہے کہ ہو خودی جس کی پہلے نمودار، ہو خودی جس کی پہلے نمودار، وہی مہدی وہی آخر زمانی۔ وہی مہدی ہوگا، وہی آخری زمانے کا امام ہوگا، جس کی خودی پہلے بیدار ہوگی۔ تو جس کی خودی بیدار ہوگی، وہ خدا کے بغیر خودی بیدار نہیں ہو سکتی۔ جہاں خودی ہے، وہاں خدا ہے۔ جب تک بندہ اپنے آپ کو نہیں ڈھونڈ سکتا، وہ خدا کو بھی نہیں ڈھونڈ سکتا۔ خدا کا اصل نام جو ہے وہ اللہ ہے، اللہ کا ذاتی نام اللہ ہے، باقی صفاتی نام ہیں اللہ کے۔ تو جس کو خودی مل گئی، اس کو خدا مل گیا۔ جس کو خودی مل گئی، خدا خود بندے سے پوچھے، بتا تیری رضا کیا ہے؟ گویا اپنے من میں ڈوب کر پا جا سراغ زندگی۔ اپنے من میں غوطہ زن ہو، اس جوہر نوری کو تلاش کر۔ لیکن وہ جوہر نوری جو ریز ہوتا ہے یا شائننگ میں آتا ہے یا چمکاہٹ میں آتا ہے یا وہ دکھتا ہے، یعنی وہ جلتا ہے نقطہ ظلمت کے اندر، اندھیرے کے اندر، تو اس کو علامہ اقبال سرکار نے یوں فرمایا ہے کہ خودی کا سر نہاں لا الہ الا اللہ، خودی ہے تیغ فساں لا الہ الا اللہ، گرچہ بت ہیں جماعت کی آستینوں میں، مجھے ہے حکم اذاں لا الہ الا اللہ۔ یہ نغمہ فصل گل و لالہ کا نہیں پابند، بہار ہو کہ خزاں لا الہ الا اللہ۔ ہر حالت میں، یعنی کلمے کا جس وقت ہم ذکر شروع کر دیں گے تو ہماری وہی خودی جاگ پڑے گی، وہی نقطہ اندر قلب میں جا کے روشن ہو جائے گا۔ جب وہ نقطہ روشن ہوگا تو وہی خودی کا نقطہ ہے، اسی سے خدا نے ملنا ہے۔ تو خدا کو ملنے کے لیے یہی طریقے ہیں کہ بلھے شاہ سرکار نے فرمایا ہے کہ بلھیا، رب دا کے پاوݨا، ادھروں پٹݨا تے ادھروں لاوݨا۔ وہ پیاز ادھر سے نکال کے اس کھیل میں لگا رہے تھے، کاشتکاری کر رہے تھے، تو کسی نے کہا کہ بلھا کیا کر رہا ہے؟ اس نے کہا کہ رب دا کے پاوݨا، ادھروں پٹݨا تے ادھروں لاوݨا۔ یہ یعنی حب دنیا کو ترک کرنا اور حب اللہ میں بس جانا، حب اللہ میں غرق ہو جانا۔ تو یہ غرق ہونے کا نام جنون ہے۔ کہ جب تک اس کو اپنا دھیان ہے وہ غرق نہیں ہوتا، جب اپنے دھیان سے ہٹے گا، پھر صرف تو ہی تو کے بیان میں آ جائے گا، اس کی فکر میں آ جائے گا، تو سب کچھ تو ہی تو ہے، آگے سب پھر تو ہی تو ہے۔ تو ہم نے خود شناسی کرنی ہے اپنے من میں ڈوب کر والی، کہ لا الہ کا کثرت سے ذکر کریں۔ یہ قرآن کی ایک آیات ہے کہ وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا، کہہ دو حق آیا، باطل مٹا، بے شک باطل کو مٹنا ہی ہے۔ حق آیا، ہمیشہ حق آتا ہے۔ جب ایک نقطہ پیدا ہوتا ہے، ایک نقطہ جب روشنی لے کے آئے گا، اس کے ساتھ دوسرا نقطہ لگے گا، پھر تیسرا لگے گا، پھر چوتھا لگے گا، نقطے بڑھتے جائیں گے، روشنی روشنی ہو جائے گی، پھر اندھیرا نہیں رہے گا۔ پھر جب بندہ غلط کاریاں کرتا ہے غلط راستے سے، تو وہ پھر نقطہ دھبا لگتا آتا ہے اس کو، گند کا، غلاظت کا، اس کو ختم اللہ علی قلوبہم وعلی سمعہم وعلی ابصارہم غشاوۃ ولہم عذاب عظیم۔ وہ دلوں پہ، سماعت پہ، بصارت پہ، سب چیز پہ اللہ تعالیٰ پکے پکے مہریں مار دیتا ہے، پھر اس کو کچھ نہیں سوجھتا۔ تو یہ نقطہ ہے، تو نقطے میں ساری بات ہے۔ یہ کائنات میں نقطہ نہ آتا تو یہ کائنات کا اظہار بھی نہ ہوتا۔ یہ آدم نقطہ لے کے آیا، آدم خود نقطہ ہے، ظاہر آدم ہوا ہے۔ ظاہر آدم ہوا ہے، نقطہ ظاہر ہوا ہے۔ اگر ہے خودی علم پر محکم، اگر ہے خودی علم پہ محکم، تو صورت جبرائیل۔ اگر ہے خودی عشق پہ محکم، تو صور اسرافیل۔ اگر خودی عشق پر محکم ہو، تو وہ صور اسرافیل ہوتا ہے۔ خود ہی، خودی جو ہے وہ بنیادی طور پہ خود ہی سے ہے۔ جب بندہ اپنی تلاش کر لیتا ہے تو وہ خود ہی کو سمجھ جاتا ہے، وہ خود ہی کو پا لیتا ہے۔ تو میرے دوستو، یہ ہمارا جو جتنا یہ پروگرامز چل رہے ہیں، ہمارا کوئی سیاسی یا معاشرتی بگاڑ کا کوئی مقصد نہیں ہے۔ ہمارا جو منصوبہ ہے وہ رفاہی، فلاحی و اصلاحی ماڈل ہم نے دیا ہے آئینہ اسلام، کہ اسلام کا آئینہ کیا ہے۔ ہم بیکار سہی، گندے سہی، لیکن یہ ہے کہ رسول اللہ سائیں کی محبت میں، ان کے دین کی محبت میں، قرآن کی محبت میں ہم بھی چھوٹا موٹا ایک کردار ادا کریں۔ نہ ہمیں کسی چیز کی ضرورت ہے، نہ ہمیں تاج و تخت کی ضرورت ہے، نہ ہمیں نہ چاہت ملک تے مال دی، نہ چاہت جاہ و جلال دی، مستی خدائی خیال دی۔ خواجہ غلام فرید سائیں نے فرمایا کہ بس اللہ کو، اللہ کے رسول کو راضی کرنے کے لیے ہم نے یہ پروگرامز دیے ہیں اور دے رہے ہیں۔ کوئی دوست اس کو کوئی ذاتی وہ نہ سمجھے، بلکہ اگر آپ کو کوئی بات بری بھی لگتی ہے، آپ ہماری اصلاح کرو، ہمارے علم میں اضافہ کرو۔ کوئی یہ ضروری نہیں ہے کہ میرے پاس زیادہ علم ہے یا، تو ایسے انسان انسان سے سیکھتا ہے۔ ہم نے جو پروگرامز دینے ہیں وہ ازل سے ابد تک دینے ہیں، اور فقر کو دینا ہے، عشق کو دینا ہے کہ یہ کیا کیا چیزیں ہیں، غوث کون ہوتا ہے، ابدال کون ہوتا ہے، قطب کون ہوتا ہے، ولی کون ہوتا ہے، مومن کون ہوتا ہے، اور فقیر کون ہوتا ہے، قلندر کون ہوتا ہے، اصحاب کون ہوتا ہے، اہل بیت کون ہے۔ تو ہمارا الف لام میم ہمارے مشن کا نام ہے، یعنی الف لام میم قرآن پاک کا دروازہ ہے، اور قرآن الف لام میم کے بعد ذالک الکتاب سے، ذالک الکتاب سے نقطہ ظاہر ہوا ہے، الف لام میم میں کوئی نقطہ نہیں ہے ظاہر۔ ایک دوسرے کی کردار کشی ہم نہیں لوگ کریں۔ باقاعدہ ایک پروگرامز ہے معاشرے کی اصلاح کے لیے، تو ہم نے اس کو نشریات کے ذریعے بے ملک نواب کے پلیٹ فارم سے ہم نے اس پروگرام کو اٹھایا ہے۔ تو انشاءاللہ آپ کی مدد اگر ایسے رہی، آپ کا پیار رہا، تو آپ اور ہم مقصد اس کو، آواز کو پوری دنیا میں بھیج سکتے ہیں۔ ایک سچ کی، حق کی آواز ہے۔ جو ایک ناکارہ بندے نے فیل کی ہے۔ الحمدللہ 11 سال سے میں اسلامک اسٹڈی، تصوف کی بھی کی ہے، شریعت کی بھی کی ہے، طریقت کی بھی کی ہے۔ تو ہم ایک اویئرنیس دے رہے ہیں۔ تو ذاتی ہمارے کوئی وہ گولز نہیں ہیں یا کوئی وہ نہیں ہے۔ ہم محب وطن لوگ ہیں۔ ہم I love Pakistan, my country, I love Islam، اور ہم انشاءاللہ امن کو کریئیٹ کرنے والے پوری دنیا میں صحیح، جب تک اصلاح نہیں ہوگی، امن نہیں آئے گا۔ انسان ایک مشینری ہے، جب تک اس کی اصلاح نہ کی جائے، اس کو ایک وہ پریپیئر کیا جاتا ہے، اس کی ورکشاپ میں اس کو بنایا جاتا ہے، اس کو تعمیر کیا جاتا ہے، پھر اس سے کام لیا جاتا ہے۔ انسان ایک ایسی ورکشاپ کا نام ہے۔ تو انسان ہے، کم و بیشیاں سب میں ہوتی ہیں۔ ہم امن کا پیغام لے کے اترے ہیں، ہمیں نفرت نہیں چاہیے، ہم نے نفرت کو مٹانا ہے، امن پیدا کرنا ہے۔ اور امن جو ہے وہ ہے جسٹس میں، کہ جو اپنے لیے سوچو وہ دوسرے میں بھی سوچو۔ اپنے آئینہ سے ہم نے اچھی بات سوچنی ہے، معاشرے میں دینی ہے۔ تو ہماری ایک استدعا ہے، پھر سے آپ کو کہہ رہے ہیں ہم کہ اس پروگرام کو سپورٹ کرنے کا مقصد کہ ہمارے بے ملک نواب چینل کو سبسکرائب کریں اور بیل آئیکن کا بٹن ضرور دبائیں تاکہ ہماری آپ تک دوستوں